عندلیب گلستان رسالت، بابا زوار مرتضیٰ عاشق لوٹیاں والے۔ انہاں توں بعد مصور غم بحرالمتاحف مخدوم فخر عباس ہاشمی صاحب، امام بارگاہ بݨدا پئے پکھے والا، قائم والے دے نال مکمل تھی چکے۔ چند ݙینہہ دا کم رہ ڳئے، بابا علی رضا شاہ صاحب اوندے متولی ہن۔ اے بندہ جتنا تساں حسین دے گھر دی امداد کر سڳدو، نیاز حسین امداد کرو، حسین دی اماں تہاکوں رنگ لاوے۔ میں اپݨے مہدی بھائی کوں گزارش کریساں کہ او چندہ کٹھا کر کے، نیاز کٹھی کر کے ملنگ کوں ݙے ݙیون۔ نعرہ حیدری۔ پیے اگر وہ گھول کر قرآن بھی محسن۔ عماد اہل بیت، شہید ملت سید محسن نقوی صاحب فرمیندن، پیے اگر وہ گھول کر قرآن بھی محسن، مریض بغض علی کو شفا نہیں ملتی۔ قابل قدر واجب الاحترام مصور غم بحر المصائب عکاس کربلا جناب زوار مرتضیٰ عاشق لوٹیاں والے، بآواز بلند صلوات۔ ہک ایسی صلوات پڑھو جو حرم امام رضا یاد آوے۔ کافی تعداد اچ کافی مومن جمع ہو، صلوات دا پڑھنا عظیم عبادت ہے، سارے مومن عبادت اچ شامل ہو، اچ آواز نال صلوات پڑھو۔ نعرہ تکبیر، اچ آواز نال نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ انہیں سارے موالی سڄا ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ صلوات سارے مومن با جماعت اچ آواز نال پڑھو۔ سب توں پہلے دعا ہے سید ہون دی حیثیت اچ، جتنے مومن ذکر پاک ٹرے ہو، مالک ٹرے قبول فرمائے۔ میرے بھائیاں دا صف ماتم وچھایا، مالک اپݨی بارگاہ اچ قبول فرماوے۔ جتھاں پہلے آواز اتھے رہوݨا۔ جتنے مومن نیک حاجات رکھدن، مالک پورے فرماوے۔ جتنے مومن بے رزق ہن، مالک حق حلال دا رزق عطا فرماوے۔ جتنے مومن پریشان ہن، مالک پریشانیاں دور فرماوے۔ جتنے مومن بھیݨ تے بھرا دی نگری واسطے سکدن، مالک اسے سال بھیݨ تے بھرا دی نگری ݙکھاوے۔ اللہ اتنے تک کہیں مومن کوں موت نہ ݙیوے جتنے تک 14 راضی نہ ہوون۔ اے لنگر نیازاں، امام حسین دی عزاداری، امام حسین دے غم اچ رووݨا، اے مجلساں، اے شبیہاں، اے ماتمداری اللہ تہاݙیاں نسلاں اچ ایویں جاری رکھے۔ ہک صلوات پڑھو تے پڑھو اونویں جیویں تہاݙے وطن دی دھرتی تے عطا ہے۔ اس مقام تے میں کوئی پہلی دفعہ حاضر نہیں تھیا۔ میں ڄاݨدا ہوں بھئی تہاݙی دھرتی تے عطا کیا ہے۔ میں عرض کیتی ہے، ہکا صلوات پڑھو تے پڑھو اونویں جیویں اللہ تہاݙے وطن دی دھرتی تے عطا کیتی۔ اجازت ہے سائیں؟ مجلس حسین اچ، ذکر پاک اچ جتنے مومن ٹر آندن، پندھ کر کے، کاروبار چھوڑ کے ذکر اچ آندن، او ذکر سݨݨ وی آندن۔ اتنا پندھ کر کے، کاروبار چھوڑ کے، اتھاں نہ کوئی چپ کرݨ آندے تے نہ کوئی امتحان گھنݨ آندے۔ ضروری نہیں جو ہر بندہ میݙی واری ٻولے تے میں آکھاں ذکر سݨݨ آئے ہو۔ اگر میݙی واری نہ ٻولو تے میں آکھاں ذکر سݨݨ نہیں آئے۔ آئے ذکر سݨݨ او، کافی ٹائم توں ذکر پاک جاری ہے۔ امام حسین دے عزتاں آلے مداح پڑھ ڳئے۔ امام حسین دے عزت دار مداح منبر تے موجود ہن۔ شام تک ذکر پاک جاری رہسی۔ سارے دی سݨسو، کہیں نہ کہیں ذاکر دی واری تہاݙی اکھ تے اور تہاݙی زبان تے مہر لڳسی ضرور۔ تو اڄ دی مجلس میں مکمل وی بانیان دے حکم مطابق پڑھݨا چاہنداں۔ جو انہاں دا حکم ملے، انہاں دے حکم دی تعمیل اچ۔ ہک مومن 40 ݙینہہ عمل کردا رہیا تے دعا ہکا منگدا رہیا، میݙا مالک، میں جیندیں جنت ݙیکھݨا چاہنداں تے جنتی لوگ ہی ݙیکھݨا چاہنداں۔ ہتھ بلند کر کے، ہتھ بلند کر کے، حیدری۔ مہربانی۔ جیندیں جنت ݙیکھݨا چاہنداں تے جنتی لوگ ݙیکھݨا چاہنداں۔ دعا کرے۔ اے وی سݨداں بھئی جنت ہے، اے وی سݨداں بھئی جنتی لوگ ہے۔ جیڑھا انوں ویندے، اوندا واپسی دا پروگرام کوئی نہیں۔ او آݨ نہیں ݙسیندا بھئی جنت کیہو جئیں تے جنتی لوگ کیہو جئیں۔ ایں وجہ توں میں فیصلہ کیتے جو میں جیندیں جنت ݙیکھݨا چاہنداں۔ میری ہر چہرے تے نگاہ ہے۔ اے منبر تے میرا ہتھ ہے، غازی دا علم میرے سامݨے کھڑے۔ میں کدی مجلس مومناں دے ہتھاں کوں ݙیکھ کے نہیں پڑھی۔ جتھاں ہتھ ٻدھی ٻیٹھے ہو، ٻدھی رہو۔ جیڑھے انداز نال ٻیٹھے ہو، اپݨے انداز نال ٻیٹھے رہو۔ میں جݙیں مجلس پڑھداں، میں مومن دے چہرے کوں ݙیکھ کے پڑھداں۔ مومن دے چہرے توں پتہ لڳ ویندے جو کتنی محبت، کتنے پیار، کتنے خلوص نال ٻیٹھا سݨدے۔ بڑی محبت، بڑے پیار، بڑے خلوص نال پئے سݨدے ہو۔ تو میں پہلی سطر ہی بابا جی محبت نال آکھݨ لڳاں، 40 ݙینہہ عمل کرݨ دے بعد ایکوں زیارت ہوئی امام رضا دی۔ مہربانی سائیں، مہربانی سائیں، مہربانی جی۔ ہتھ بلند کر کے۔ مہربانی جی۔ کیندی؟ بلائے بابا، کیندی؟ مولا رضا بادشاہ دی۔ مولا ایندی پیشانی چم کے آہدے، مومن، 40 ݙینہہ عمل کردا رہیں، دعا ہکا منگدا رہیں، میں جیندیں جنت ݙیکھݨا چاہنداں، جنتی لوگ ݙیکھݨا چاہنداں۔ ہا سرکار، تہاݙے نوکر دی حسرت ہے، جیندیں جنت ہی ݙیکھ گھناں، جنتی لوگ ہی ݙیکھ گھناں، مومناں کوں ݙسا گھناں، جنت کیہو جھئیں، جنتی لوگ کیہو جھئیں۔ کتنیاں زباناں، جنہاں زباناں تے مولا رضا دی مہر لڳی ہوئی ہے۔ مولا ایندی پیشانی چم کے آہدے، مومن، اگر جیندیں جنت ݙیکھݨا چاہندیں، جنتی لوگ ݙیکھݨا چاہندیں، اڄ صبح دی نماز میݙے حرم تلے آ پڑھیں، تیکوں جنت ہی نظر آسی، جنتی لوگ ہی نظر آسی۔ ہتھ بلند کر کے، ہتھ بلند کر کے، حیدری۔ مہربانی سائیں، مہربانی بابا، مہربانی جی، مہربانی سائیں، مہربانی سائیں۔ چلو، توڑ تک میکوں مومناں دعا ݙے ݙتی، میں دو سطراں دا اضافہ کرداں۔ جتنی دعا تساں کر چھوڑی میرے تے، اتنی کافی۔ ہک بندے مولا علی تے سوال کیتا، مولا، مومن دی کوئی نشانی؟ کیندی؟ چاچا جی میری گواہی ݙیسو۔ مومن دی کوئی نشانی، مولا فرمیندے، مومن دی پہلی نشانی ہے، مومن مومن واسطے خیر منگدے۔ مہربانی۔ مومن مومن واسطے خیر منگدے۔ عام روٹینی جیڑھے اساں جذبات اچ ودے ہوں نا، تے میٹر ساݙا 140 تے چلدا پیا ہووے، تے اساں کٹھے تھی کے آہدے جی فلاں ساݙے واسطے کیڑھی خیر منگدے جو اساں اوندے واسطے خیر منگوں۔ مولا فرمیندے، او تیرے واسطے خیر نہیں منگدا تاں وت ای توں اوندے واسطے خیر منگ۔ مولا فرمیندے، پہلے تاں ساݙے منݨ والا کہیں نال زیادتی کر نہیں سڳدا۔ ساݙے منݨ والا کسے نال زیادتی نہیں کر سڳدا۔ انسان خاکی، اگر کوئی اوندے کنوں ہو ڳئی ہے، مولا فرمیندے اتنا ڄاݨدے جو ہے ساݙے منݨ والا۔ مولا فرمیندے اوندے کنوں ہو ڳئی ہے تاں وت ساݙی وجہ توں توں اوکوں معاف کر ݙے۔ ہمیشہ معاف کرݨ والا بلند ہوندے۔ مولا فرمیندے تیرے انسانی جذبات ہن، اگر تیرے کنوں کنٹرول نہیں تھیندے، توں معاف نہیں کر سڳدا، تیں سوچ گھدے میں بدلہ گھنݨے۔ مولا فرمیندے پہلے تے تیری اتنی حیثیت نہیں جو توں بدلہ گھنیں۔ توجہ ہے؟ اگر گھنسیں تاں کہیں نہ کہیں پریشانی چ۔ ہاں، مہربانی۔ بابا جی، اگر چندہ ہو ڳئی ہے تاں ہݨ میکوں ایویں 2 منٹ پڑھݨ ݙیو۔ مہربانی۔ صلوات پڑھو سارے مومنو جوان۔ اچھا، اچی صلوات ہے تے ہک جھکی صلوات پڑھو۔ یار بھلی تاں کونی سہی۔ مولا فرمیندے، اگر اوندے کنوں ہو ڳئی ہے تاں توں ساݙی وجہ توں اوکوں معاف کر ݙے۔ مولا فرمیندے، تیرے انسانی جذبات ہن، توں معاف نہیں کر سڳدا، تیں سوچ گھدے میں بدلہ گھنݨے۔ مولا فرمیندے، توں وی ساݙا لڳدیں، او وی ساݙا لڳدے۔ توں وی ساکوں پیاریں، او وی ساکوں پیارے۔ مولا فرمیندے، بدلہ توں نہ گھن، او فیصلہ اساں 14 تے چھوڑ ݙے، اساں 14 تیرے حق اچ بہتر فیصلہ کریسوں۔ مہربانی جی۔ وجہ ہے بابا جی۔ اللہ تہاکوں کربلا گھن ونڄے۔ اسے سال کربلا ونڄو۔ ہک ڳالھ ذہن اچ رکھائے، کربلا بندہ پیسے نال نہیں ویندا بابا جی۔ کربلا بندہ نیت نال ویندا۔ میں ہک دفعہ وت آہداں، کربلا بندہ، ویرݨ، چاچا جی، بھائی جان، کربلا بندہ پیسے نال نہیں ویندا، کربلا بندہ نیت نال ویندا۔ میں تیرے شہر اچ، تیری دھرتی، تیرے علاقے اچ، تیری وستی اچ، تیرے محلے اچ او لوگ ݙکھا سڳداں جنہاں دی دولت دا حساب ہی کوئی نہیں تے ہک دفعہ کربلا نہیں ڳئے۔ میں تیرے شہر اچ 500 دا مزدور ݙکھا سڳداں جیڑھا کئی واری کربلا ڳئے۔ اکبر دا بابا دے ڳلیں ٹردیں، بازار اچ کھڑدیں، چوکاں اچ کھڑدیں، سارے دوستاں دے سامݨے کھڑدیں، سارے دشمناں دے سامݨے کھڑدیں۔ اے کوئی کوئی بندے دشمن دی وجہ توں پریشان تھی ویندن، دشمن دی وجہ توں پریشان نہ تھئے کرو۔ دشمن دی وجہ توں کدی وی پریشان نہ تھئے کرو۔ کیونکہ اوندی وجہ کیا ہے؟ ہک بندہ مولا علی دے سامݨے ٻیٹھے تے ایویں مسکراہٹ شروع ہے۔ مولا فرمیندے، ہسدا ٻیٹھیں؟ آہدے، ہا مولا، میں تہاکوں ݙسݨا چاہنداں، میݙا دشمن کوئی نہیں۔ مولا فرمیندے، توں منافق ہیں۔ توں ہر ٻیڑی دا سوار ہے۔ توجہ ہے بابا جی؟ چلو، جیڑھے بندے دشمن دی وجہ توں پریشان تھی ویندن، جی بابا، پچھاں جو میکوں اشارے کریندے ہو، میں کری پڑھݨ آیا ہوں تے ساؤنڈ ٹھیک چلا ہوئے۔ اڳاں ٹھیک چلدا پئے، تساں ڄاݨو تے ساؤنڈ آلا ڄاݨو۔ ہک صلوات پڑھو سارے مومن اچی آواز۔ پچھلے ساؤنڈ دا تھوڑا آواز ݙیویں، پچھلے ساؤنڈ دا۔ اچی آواز نال صلوات پڑھو۔ اچھا بابا، آندا پیا آواز۔ اونکوں چلا ݙے، بیک چلا۔ اچے آواز نال صلوات پڑھو سارے۔ اڄݨ ہی کونی پہنچی آواز، وت میں اتھاں ہی آندا پیاں۔ ہاں۔ اچے آواز نال صلوات پڑھو۔ آ ڳئی؟ ٹھیک ہے جی۔ دشمن دی وجہ توں کدی پریشان نہ تھئے کرو۔ تے دشمن کوں وݙی سزا ݙیوݨی ہے تاں تساں چپ کر ونڄو۔ اوندا تبصرہ وی نہ کرو۔ کیونکہ ہک بندے مولا علی تے مدینے دے وی سوال کیتا، مولا مدینے دے جیڑھا فلاں بندے نا، او تہاکوں ݙیکھ کے جلدے، اوکوں سزا ݙیو۔ سمجھی تساں سارے ٻیٹھے ہو۔ ناں چاوݨا نہیں، انہاں دے ناں چاوݨ نال بندہ ڈھکی ویندے تے میݙا ڈھکیوݨ والا پروگرام بالکل کوئی نہیں۔ تے درجات بلند ہوون راکٹ صاحب دے، او آہدا رہندا، مومنو تساں لعنت کر ݙتی کرو، لعنت کوں پتے میݙے پیکے کتھ رہندے۔ نعرۂ حیدری۔ اچھا چلو، ہک بندے مدینے دے وچ مولا علی تے سوال کیتا، آخری سطر، مولا مدینے دے جیڑھا فلاں بندے نا، او تہاکوں ݙیکھ کے جلدے، اوکوں سزا ݙیو۔ مولا فرمائے، ٻئی کیڑھی سزا ݙیواں جیڑھا جیندیں جلدا ودے۔ مہربانی۔ اکبر دا بابا دے ڳلیاں ٹردیں، بازار اچ کھڑدیں، چوک اچ کھڑدیں، ساݙے دوستاں دے سامݨے ٻاہندیں، ساݙے دشمناں دے سامݨے ٻاہندیں۔ ہر کہیں کوں آہدیں، میں 14 دے منݨ آلا، میں 14 نال محبت کرداں، میں 14 نال پیار کرداں۔ اکبر دا بابا آہدے، مومن توں سوچ نہیں سڳدا، اساں 14 تیرے نال کتنا پیار کردے ہیں۔ اساں 14 تیرے نال کتنی محبت کردے ہیں۔ اللہ توں کربلا گھن ونڄے۔ 14 دے زوار بݨو۔ جیڑھے پراݨے زوار ٻیٹھے ہو، میݙی گواہی ݙیسو، جیڑھے اڄ کل ڳئے ہو، تساں میݙی گواہی ݙیسو۔ بابا جی، کجھ عرصہ پہلے اگر زوار ضریح امام حسین تے ونڄن ہا، جیڑھے اڳوں خدام کھڑے ہوندن، انہاں دے ہتھ اچ ہک چھڑی ہوندی ہے، ہک سوٹی ہوندی ہے۔ اڄ ونڄو تاں اڄ انہاں دے ہتھ اچ پھل ہن، او پھلاں نال زوار کوں اڳاں ٹریندن۔ اے سوٹی کݙاں ختم تھئی؟ اے پھل کݙاں شروع تھئے؟ ہک مومن ڳیا کربلا، ضریح امام حسین تے، شام the time ہئی۔ اس مومن ڄالے چوں ہتھ پاتا، دھاڑاں مار مار روندا کھڑا ہئی۔ خدام کوشش کیتی ہتھ چھوڑے، جیڑھے ٻئے زوار آندے پئن او وی زیارت کرن۔ جݙوں ہتھ نہ چھوڑا، جیڑھی اوندے ہتھ اچ سوٹی ہئی، چھڑی ہئی، او چھڑی زوار دی کݨ تے ماری۔ زوار روندا پہلے وی کھڑا، او روندی اکھاں نال ہک دفعہ اکبر دے بابے دی ضریح دو ݙٹھا، ولا روندی اکھاں نال اس خدام دے منہ دو ݙٹھا۔ زوار ٻولا نہ، چپ کر کے روندا ہویا ضریح امام حسین چھوڑ کے ٻاہر چلا ڳیا۔ کجھ عرصہ پہلے حالات دی وجہ توں راتی حرم بند کر ݙتا ویندا رہا۔ شام ہو ڳئی، حرم بند ہو ڳیا۔ اے اپݨے گھر آیا، اے کھاݨا کھادا، اے بستر تے ستا۔ ہݨ سوچیں جو اکبر دا بابا تیرے نال کتنا پیار کردے۔ اے ڄݨ بستر تے سمدا ودا ہا، زخمی حالت اچ اکبر دا بابا ایندے سامݨے آ کے ہک جھݨک ݙے کے آہدے، میکوں ہر کوئی مارے ہا، میکوں توں نہ مارے۔ میکوں ہر کوئی مارے ہا، میکوں توں نہ مارے ہا۔ اے تڑپ کے اٹھے، ایندا جسم کمبدے۔ ایویں ہتھ ٻنھ کے آہدے، مولا میں تے تہاکوں مارے۔ اکبر دا بابا آہدے، تیں میکوں مارے۔ آہدے، مولا کݙاں ماریم؟ اکبر دا بابا آہدے، اڄ مارے۔ آہدے، مولا تیری عزت دی قسم ہے، میں تیکوں نہیں مارا۔ اگر مومن دے جگر چوں ہائے دی آواز نہ نکلے نا، تاں شام دی ملکہ کنوں ٻہہ کے پناں کیوں ہے؟ جݙاں کہ نا مولا تیری عزت دی قسم ہے، میں تیکوں نہیں مارا۔ اکبر دا بابا جھݨک ݙے کے آہدے، خبردار، اگر تیں میکوں نہیں مارا، میݙی کنڈ تے سوٹی دا نشان کیوں ہے؟ بھلا انہیں یار، جنہاں سمجھے انہاں دی ڈھا نکل ڳئی، جنہاں سمجھے انہاں ماتم کر چھوڑے، علی دی دھی راضی ہو ڳئی۔ نوکر سئیں۔ حسین دے ذاکراں توں چا کے حسین دے عزاداراں تک دعا مل ڳئی۔ ایندا ناں ہے مجلس امام حسین۔ ایندی نشان تے نگاہ پئی، آہدے میں صدقے ونڄاں، میݙیاں دھیاں قربان، میݙے پتر قربان۔ مولا اے تاں واقعی وی نشان ہے، ہے وی اڄ دا۔ لیکن مولا تہاݙی عزت دی قسم ہے، میں تہاکوں نہیں مارا، بلکہ جذبات اچ آ کے اڄ ہک زوار کوں مار کھڑاں۔ اکبر دا بابا آہدے، تیں مارا زوار کوں اے، لڳی میں حسین کوں۔ تیری منت کرداں، اڄ دے بعد کسے زوار کوں نہ ماریں، توں مریندا زوار کوں اے، لڳدی میں حسین کوں۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ جوانی ہووی، بھیݨ نصیب ہووے، رڄ جوانی ہووی۔ میݙی توڑ تک نگاہ، جی نوکر سئیں، جی نوکر ہاں، میݙی توڑ تک نگاہ ہے۔ روندے سارے عزادار پئے ہو۔ سیداں، اے تاں نہیں آکھ سڳدا جو میں تیݙا مہمان ہاں۔ نہ، نہ، تیݙے اچ اتنا پڑھ چکاں۔ ہݨ میں تیݙی دھرتی تے وطن دی اتنی ہجھ رکھداں۔ سیداں، 11 دفعہ دا زوار ہاں بھیݨ تے بھرا دا۔ اے ہتھ ٻدھی کھڑاں۔ میں جتنے تک سوال کریساں رہندا، میں ایویں ہتھ ٻنھ کے سوال کریساں۔ تیݙی ہائے جیڑھی نکلسی نا، او ای سوال دا جواب ہوسی۔ ہتھ ٻنھ کے سوال ایہو کجھ کرینداں، میکوں اللہ واسطے ݙساؤ، اگر کوئی زوار کوں مارے، لڳدی حسین کوں اے، جے حسین دے سامݨے کوئی حسین دی دھی کوں مارے تاں؟ بھلا ہویو یار، جنہاں ہائے بلند کیتی۔ شاباش، علی دی دھی راضی ہوئی۔ اے جواناں دا حق ہے جی بزرگ ماتم کرݨ لڳ ڳئے۔ جی جوانی ہوئی، بھیݨ جی نوکر بابا جی نوکر۔ ارادہ کجھ ہور ہئی، لیکن بانیان واسطہ ہی ایݙا وݙا ݙتے، میں انہاں دا واسطہ ٹال نہ سڳدا۔ بڑیاں دعاواں منگیاں ہوسنیاں، کجھ دعاواں قبول تھیاں ہوسن، کجھ دعاواں قبول نہ تھیاں ہوسن۔ جیڑھی دعا منگ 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 تھک پیا ہوویں، اڄ دے بعد سوچ گھدا ہووی بھئی منگݨی نی، جیڑھی منگداں او قبول تھیندی نئیں۔ ہݨ تک اپݨی مرضی نال منگدا رہے نا، ہک دفعہ ایویں منگا جیویں میں آکھاں، ضرور قبول ہوسی۔ تہجد دے ٹائم اٹھی، تنہائی اچ مصلیٰ وچھا، تنہائی اچ مصلیٰ وچھا کے حسین دی دھی دے ݙکھاں تے رووݨا شروع کر۔ جݙاں تیݙے آنسو لڑھ کے اتھاں پہنچن، وت جلدی نال کالے کپڑے نال اپݨے ہتھ چا ٻنھیں، ٻدھے ہتھ گھن آوݨن اتھاں، روندیاں اکھاں نال اتاں منہ کر کے اللہ کوں واسطہ ݙے حسین دی ماء دے خالی ولݨ دا۔ جو نیک دعا ای منگ۔ جوانیو وی ایں انداز نال اللہ خالی نئیں ولیندا۔ ایں انداز نال ویرݨ اللہ کیوں خالی نئیں ولیندا؟ ایں انداز نال دعا منگی حسین دی زخمی دھی۔ جے ہائے بلند کرو، ادھی رات the time ہے، ہتھ ٻدھین، اتاں منہ کر کے آہدی ٻیٹھی ہے، میݙا اللہ تیکوں واسطے میݙی زخمی ݙاݙی دا، اڄ تاں میکوں بابا ملا چا۔ اتنا ݙکھاں ویݨ کیتے شام دی نگری ہل ڳئی۔ اے کتا آہدے جلدی کرو سجاد کوں سݙو۔ میݙا امام سامݨے آ کھڑے۔ ایندا سوال سݨنے، میݙے امام دا جواب سݨنے۔ اے جھݨک ݙے کے آہدا کھڑے سجاد۔ اے کون روندی ہے؟ سید ٹھڈا ساہ بھر کے آہدے، کمینہ کوئی ہک روندی ہے۔ او وی روندی ہے جیندا جیندا ہا تے لاش تے گھوڑے بھر ڳئے۔ او وی روندی ہے جیڑھی برقعے اچ پلیندی رہی تے برچھی کھا ڳئی۔ او وی روندی ہے جیندا چھیاں مہیناں دا ہا تے ترے دفعہ چا کٹھے وے۔ آہدے روندیاں ساریاں ہن۔ جیڑھی بابا بابا کر کے روندی ہے، تیݙی کیا لڳدی ہے؟ سید ٹھڈا ساہ بھر کے آہدے، او میں غریب دی بھیݨ۔ آہدے بھیݨ کوں چپ کرا، نہ تاں ساکوں چپ کراوݨ دی ݙا آندی ہے۔ سید آہدے، کمینہ حیا کر، اڳے میݙی بھیݨ زخمی ہے، ہک میݙی من چا۔ کیڑھی منویندیں؟ میݙے پیو دا سر میکوں ݙے چا۔ اڄ دے بعد میݙی بھیݨ نہ روسی۔ آہدے، کیویں؟ سید آہدے، وت ہوسی تاں روسی۔ آہدے، چا گھن ونڄو۔ سپاہی سر چائے زندان دے دروازے تے۔ میݙا امام آہدے، اتھے رک ونڄ، میں پہلے اپݨی بھیݨ کوں اطلاع ݙینداں۔ اتھاں جتھاں معصومہ مٹی تے ستی پئی ہے۔ اللہ واسطے میݙا اشارہ سمجھیں۔ ایویں بھیݨ دے نال آ کے آہدے، معصومہ، میݙی زخمی بھیݨ، میݙی ݙکھی بھیݨ، میݙی قیدݨ بھیݨ، نت کیڑھی دعا منگدی ہاویں؟ آہدی ہے، سجاد۔ ہݨ مٹی تے ستی پئی۔ ایویں مٹی تے سم کے آہدی ہے، سجاد، میں بابے واسطے ٻہوں مونجھی ہاں۔ میں ٻہوں پریشان ہاں۔ ایویں مٹی تے ستی پئی، میݙا اشارہ سمجھیں۔ سجاد دی رت ودھی۔ آہدے، بھیݨ حوصلہ کر، حوصلہ کر، تیݙی دعا قبول ہو ڳئی ہے، تیکوں بابا ملݨ آ ڳئے۔ اے قبر حسین تے میݙا ہتھ ہے، اے غازی دا علم میݙے سامݨے کھڑے، اے رسیاں آلے ہتھ ہن، ایویں ٻدھے ہوئے۔ تے جݙاں سجاد آکھے نا، تیکوں بابا ملݨ آ ڳئے، اے توݨی رسیاں ہتھ ݙکھیندیاں رہین نا، تڑپ کے اٹھی آہدی ہے، کتھاں ہے بابا؟ کتھاں ہے بابا؟ کتھاں ہے بابا؟ کتھاں ہے بابا؟ جیڑھا مومن پوری زندگی ہائے نہیں کر سنڳا۔ سجاد دی رت ودھی ہے، بھیݨ آلے پاسے ݙیکھ کے آہدے، حوصلہ کر، بابے کوں بعد اچ ملیں، پہلے پھپھیاں کوں مل گھن۔ واہ بھائی واہ، اے عطا ہے، اے عطا ہے اکبر دے بابے دی۔ امام دی دھی آئی، امام دی بھیݨ آئی، سمجھ ڳئی ہے میݙا آخری سلام ہے۔ قدم چائسی، قدم چا کے رک ڳئی ہے۔ اپݨے آپ کوں آہدی، ہک ہک پردہ دار کوں ڳل لیساں، رڄ رڄ کے مکاݨا ݙیساں۔ وت ݙو قدم چا کے آہدی، نہ، نہ، اڳے توں میکوں ملݨ نہیں ݙیندے۔ اگر ہک ہک پردہ دار کوں ملساں، وقت زیادہ لڳ ویسی۔ متاں میݙا بابا دروازے تے انتظار کریندے کریندے ٹر ونڄے۔ وت ہک ہک پردہ دار کوں نہیں ملی۔ میݙیاں سطراں نہیں، درجات بلند ہوون میݙے چاچے محمد علی خان بلوچ دے۔ اے انہاں دیاں سطراں ہن۔ او پڑھدے رہندے ہن، عزادارو، پردہ دار ایویں ٻیٹھے ہن جیویں تساں عزادار ٻیٹھے ہو۔ حسین دی دھی ہک ہک پردہ دار کوں ڳل نہیں لایا۔ چاچا محمد علی خان پڑھدا ہئی، متھے تے ہتھ رکھ کے ہکو سلام کر کے آہدی کھڑی ہے، میݙیاں ماواں، میݙیاں بھیݨاں، میݙیاں پھپھیاں، میݙے پیو دیاں دائیاں، لمبا سفر ہئی، اگر میݙی وجہ توں کہیں کوں تکلیف پہنچی ہووے تاں میں یتیم معافی منگݨ آئی ہاں۔ بڑا درد ہے مجلس پاک اچ، بڑا درد ہے مجلس پاک اچ۔ ہکو سلام کر کے آہدے، گھناں بابے دا سر۔ ایں طریقے نال میݙے امام پیو دا سر چائے۔ ہر ذاکر امام حسین کوں، ہر ذاکر کوں بھیݨ تے بھرا کوئی ایہو جیہاں لفظ عطا کریندن جیڑھی ملک اچ اوندی پہچان بݨدی ہے۔ اے قبر حسین تے میݙا ہتھ ہے۔ جݙاں میں پہلی دفعہ 2012 شام ڳیاں، اے میکوں بھیݨ تے بھرا سطراں شام عطا کیتیاں۔ میں عزاداراں تے سوال نہیں کردا رہندا اتھاں، ساݙے سنی بھرا ٻیٹھن، او ذاکر ذاکر ہی نہیں جیکوں مجمع دا پتہ نہ لڳے۔ ساݙے سنی بھرا سامݨے ٻیٹھن۔ میݙا سنی بھرا، میں ذات دا سید ہاں۔ میݙے ترائے سوال ہن۔ اڄ سݨ چا، سمجھ چا۔ اڄ دے بعد تیکوں عزاداراں دے ٻچیاں کوں نہ پچھݨا پوسی، اساں شیعہ روندے کیوں ہیں۔ عزادار فقط ہائے کریسن۔ میݙا سنی بھرا، میݙا پہلا سوال ہے، جیڑھا چائی کھڑے، اے پتر ہے؟ ایݙا وݙا پنڈال ہئی، سوہݨی ہائے کیتی ہئی۔ میݙا سنی بھرا، میݙا ݙوجھا سوال ہے، جیکوں چائی کھڑے، اے پیو ہے؟ میݙا سنی بھرا، میݙا تریجھا سوال ہے، جیکوں ملاوݨ گھدی ویندے، او دھی ہے؟ میݙا سنی بھرا، اے قبر حسین ہے، میں ذات دا سید ہاں، 11 دفعہ دا زوار ہاں۔ اے غازی دے علم تے ہتھ رکھ کے آہدا پیاں، اساں شیعہ روندے تاں ہیں، جیکوں چائی کھڑے اوندیاں رڳاں اچ خون ہے۔ تھوڑے بندیاں ہائے کیتی ہے، جیڑھا چائی کھڑے اوندیاں اکھاں اچ خون ہے۔ تیکوں حسین دی دھی دے ݙکھاں دا واسطہ ہے، جتنی اچی ہائے کر سڳدے اتنی اچی ہائے کرے، جیکوں ملاوݨ گھدی ویندے اوندیاں کناں اچ خون ہے۔ اے حسین دی کربلا، اے ہئی حسین دی کربلا۔ بھیݨاں کوں نصیب ہووے۔ حصہ میکوں مل ڳیا۔ میں ہک ویݨ پڑھداں۔ میری ترائے چار ݙینہاں توں طبیعت صحیح کوئی نہیں، لیکن تساں مومناں دی محبت میݙے نال جی، جتنے وار آکھ میں اتنے وار پڑھاں۔ جیکوں ملاوݨ گھدی ویندے، اوندیاں کناں اچوں خون۔ توڑ تک میکوں حصہ بھیݨ بھرا ݙے ݙتا۔ سیداں ہتھ ٻدھی کھڑاں۔ میں نہیں ڄاݨدا ایݙا وݙا پنڈال ہے، ٻاہر تک مجمع ہے۔ اگر پہلے ویݨ تے رووݨ نہ آوے، اتنی ہائے کریں، تیݙی ہائے دی آواز قریب والا مومن سݨ گھنے۔ باقی رہ ڳئی آنسو والی ڳالھ، اے نہ تیݙے وس ہے، نہ میݙے وس ہے۔ ہک ڳالھ ذہن اچ رکھیں، ایکوں بھل کے وی کہیں دے آکھے تے ضائع نہیں کرݨا۔ قرآن گھن آ، میں سر تے رکھاں، اے علم تے میں ہتھ رکھی کھڑاں۔ اگر میری قسم تے یقین آوی تاں ٹھیک ہے، میری قسم تے یقین نہ آوی، کوئی کہیں دا قیدی نہیں ہوندا۔ اپݨی پسندیدہ علماء کنوں پچھیں۔ ذات دا سید ہئی، امام حسین دا چھوٹا جیہاں ذاکر ہئی۔ اساں کوئی ڳل کیتی ہے، ساکوں ݙسا ڳل کتنی حد تک سچی ہے۔ چاچا جی میݙی گواہی ݙیسی۔ اے تیݙا آنسو اتنا قیمتی ہے، ایں آنسو دی وجہ توں محمد دی دھی مرداں اچ آ ویندی۔ تیݙے چہرے آلے پاسے رومال ودھا کے آہدی ہے، میکوں خالی نہ ولاویں، میں امت دی خالی ولی ہاں۔ واہ بھائی واہ، جوانی ہوئی، بھیݨاں ہتھ نہ بنو۔ پہلا قدم زندان دے اندر رکھیس، رت ودھ پئی۔ معصومہ جاڳ، بابا ملݨ آئی۔ بابے دا نام ہے بی بی مٹی تے سمݨ لڳ ڳئی۔ آہدی ہے سجاد، جے ناراض نہ تھیویں تاں بابے دا سر میݙے سینے تے رکھ۔ سجاد آہدے مدت دے بعد بابا ملݨ آئی، حق بݨدا پیو دا اٹھی کے استقبال کرے۔ آہدی ہے سجاد، جݙاں مدینے وسدے ہاسے، بابا سفر ونڄے ہا، میں دروازے تے کھڑا۔ بابا واپس ولے ہا، میکوں ہاں نال لاوے ہا، میݙا منہ چمے ہا۔ آکھے میݙی دھی، میں ݙاڈھا تھک پئی ہاں، میݙے سینے تے سم، میݙی تھکاݨ دور تھیسی۔ آہدی ہے بابے کوں آہدی ہاں، مدینے توں تھک پونا ویں، شام اچ میں تھک پئی ہاں۔ او میکوں مٹیاں تے نیندر نہیں آندی، میکوں شام دی گرمی کھا ڳئی۔ جوانی ہوئی۔ ہتھ نہ ٻنھو بابا، میں تیݙا نوکر ہاں، زندگی دا نہیں پتہ، ہتھ نہ ٻنھو، میں تیݙا نوکر ہاں۔ بابے کوں آہدی ہاں، مدینے توں تک کوݨ آوے، شام وچ میں تھک پئی ہاں۔ اے قبر حسین تے میݙے ہتھ ہن بابا جی، اے غازی دا علم ہے، میں ہتھ رکھی کھڑاں۔ ویݨ زیادہ ہن، میں جواناں دے جذبات کوں ݙیکھ کے چاچا جی ترائے ویݨ کرݨے ہن۔ پہلا ویݨ ایہو جے کیتے جو شام دی نگری ہر ڳئی ہے۔ پہلا ویݨ کر ڳیا جی اکھیں وا، جے تیکوں مارے، او پورے راہ میکوں مارے۔ ݙوجھا ویݨ کر ڳیا جی اکھیں وا، تیݙیاں بھیݨاں رل ڳئین۔ ہووے شیعہ تے ہائے نہ کرے۔ تریجھا ویݨ کر ڳیا جی اکھیں وا، میں ٻڈھڑی تھی ڳئی ہاں۔ او میݙی کمر جھک ڳئی ہے، میݙی دید۔ میں کھول بھائی، میں کھول۔ جی میں نوکر ہاں بابا جی۔ بڑی قبول مجلس ہے، ہک واری جھولی پھیلاؤ۔ کݙاہیں نہیں ویندی مجلس، ہک واری جھولی پھیلاؤ۔ جیڑھے روندے پئے ہو، تساں جھولی پھیلاؤ۔ جیڑھے نیوے روندے پئے، تساں جھولی پھیلاؤ۔ تساں اپݨی مرضی نال دعا منگو۔ چاچا جی، میں تاں ہکا دعا منگدا رہناں۔ دعا منگی کرو، شالا کہیں دی دھی ݙکھی نہ ہووے۔ اگر دھی ݙکھی ہووے، پیو سامݨے آوے، ویرݨ دھی ٻول تاں نہیں سڳدی، دھی دیاں اکھاں وس پوندین۔ رو کے آہدی ہے، بابا، آکھیں تاں میں اپݨے گواہاں کوں آکھاں، میݙی غربت دی گواہی ݙیوے۔ حسین آہدے، کون ہن تیݙے گواہ؟ پیو دی ݙاڑھی چم کے آہدی ہے، رخسار گواہ ہن دھی تیݙی دے جیڑھے شامیاں ظلم گواہ۔ او پہلے دلہے نے۔ اگر کوئی سید بادشاہ ٻیٹھے تاں ذرا ہتھ اُتے کرو۔ اگر کوئی مجمع سید بادشاہ ٻیٹھے، بابا جی، دو سیداں دے ہتھ بلند ہوئے۔ میں ذات دا سید ہاں بابا جی۔ ہݨ میں جتنے ماتم کر کے روندے پئے ہو، ہݨ تہاݙی منت نہ کریندا، دو سید ہو تے تریجھا میں۔ ہݨ ٻیا کوئی ہے کرے نہ کرے، جیڑھے سید ہو، تساں سڄا ہتھ رخسار تے رکھ چھوڑیسو۔ رو کے آہدی ہے، بابا، بھراواں دی جاگیر ہووے تاں ماݨ کیکوں ہوندا ہے؟ میݙی دھی بھیݨاں کوں ٻہوں ماݨ ہوندا ہے۔ پیو دی ݙاڑھی چم کے آہدی ہے، میݙا تاں ݙیکھ علی اکبر دی جاگیر اچ بابا میکوں شمر تماچے مارے، میں تیری راہ۔ بڑا بس کراں۔ روایتاں دو ہن جے حق سو تو پڑھنا۔ تھوڑا ڈبل آواز کر بھائی۔ میݙا ساتھ ݙے۔ کجھ نہیں ہوندا تیرے سوݨ نوں۔ جتنے بندے ماتم کر کے روندے پئے ہو، ختم پیا کریناں۔ ٹر ڳئی حسین دی دھی دنیا توں بابا جی۔ غسل ملا، کفن و میلا چولا۔ اتھے امام سجاد دا فرمان سݨیناں، اپݨی کچھی دے رنگ وچ ویݨ سݨیناں۔ جنہیں ساݙے کچھی دے بزرگ ذاکر پڑھدے، خصوصاً درجات بلند ہووے بابے صابر حسین شاہ بہار والے دے۔ کوشش کریناں، توڑی طبیعت ساتھ نہیں ملیندی تے ویݨ سݨیناں۔ اتھے امام سجاد دا فرمان سݨیناں۔ امام سجاد دا فرمان ہے، جیڑھا ساݙے منݨ والے کدی بھل کے شراب نہ پیسی۔ سید آہدے شراب دی وجہ توں 4 گھنٹے میں بھیݨ دے غسل واسطے پاݨی منگدا رہیا۔ او جݙاں میں پاݨی منگیا، حرامی شراب پی رہا۔ میں آہدم شراب چھوڑ، میݙی بھیݨ۔ کرو ہتھ کھڑے جیڑھے حلقے دے ماتمی ہو۔ پورا پنڈال حلقے دا ماتمی ہے۔ تیکوں حسین دی دھی دے ݙکھاں دا واسطے۔ جیڑھا ہتھ گواہی ݙیسیں۔ اے حسین دی سواری، میں ہتھ رکھی کھڑاں، اگر میں جھوٹ ٻولاں، میکوں مولا اڳلا ساہ نہ گھنݨ ݙیوے۔ توں ماتم نہ کریں، تیݙی قسمت تے میݙی قسمت۔ ایندے بعد میں پڑھݨا کوئی نہیں۔ لوگ اعتراض کریندن جو شیعہ روندن، اے کیوں نہیں آہدا جو شیعہ مر کیوں نہیں ویندے؟ ایں طریقے نال بھیݨ کوں چا کے ٹرے۔ تریجھی ڳلی دا موڑ پیا مڑدا ہئی، ہک عورت ہے جیڑھی